پسنی ایرانی تیل بردار پک اپ گاڑی مالکان کا اپنی روزگار کی بندش کے خلاف زیرو پوائنٹ پر پاکستان کوسٹ گارڈ، کسٹم اور پولیس کے خلاف گاڑیوں کو کھڑی کر کے احتجاج کیا۔ پک اپ گاڑی مالکان کا کہنا تھا کہ بڑی 10 ویلرز گاڑیاں جو چیک پوسٹوں پر بھاری بھتہ دے کر بیرون صوبہ بڑی مقدار میں ایرانی تیل کی ترسیل کر رہے ہیں، جس سے ان کا روزگار متاثر ہے اور وہ نان شبینہ کے محتاج ہو گئے ہیں۔ اس متعلق انہوں نے گوادر سٹی نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ 2000 لیٹر ہم ادا چروں پہ تیل گرگا، ادا ہمارا کس لپٹن ادا کہ شما 2000 لیٹر زورے۔ نو اما 2000 جاگہ شما 50 چلانے گئے۔ تھے خدو صاحب بھی نام آ گرگا ہوں۔ تب خدو صاحب یہ کارا را کرتا۔ خدو صاحب بھی تھی امام بچاری۔ امام ناجاز کرگا ہوں۔ میلی تش امام جاز سرا ہیں۔ اور بلی وت غریبی چنڈے نان ہوا، دعا کن۔ دیمتی واسطہ دعا کرتا، انگا دعا کن۔ آدگہ سیٹانی گپاں گوش مدار، آ ہرچی کرتا، ساری کرتا۔ نوں تو تی امام پچلا، امام خوش بی، ترا اللہ خوش کن۔ اما ہمیں واسطہ نشتے ہیں کہ 2000 لیٹر چالو بی، زیادہ اما نیلاں۔ 2 روچ لگی، 3 روچ لگی، اما نشتے ہیں، تی کیمپ پر جاتے ہیں۔ مزید ہم روڈا بھی بند پکنا، تو گوش کن، لازم مجبور بھی روڈا بند کن۔ آتگا ہمدا، اما چوک سرا نوں اما پارٹی درا یک جاگہ نشتہ چارگا، چیزے انگو دھمکی دا، چیزے آنگو دھمکی دا، میڈیا والا دیستگیش۔ چارگا نوں بریک کن، نوں اما ہمشے نشتگوں پارٹی ہوں۔ 2000 نہ چلے، 50,000 اما بھی نیلاں۔ ما ادا اتکگاں مرچی نشتگیں احتجاج ٹاٹ لگائینتا وتی کہ ما گوستگیں جمعہ ءَ بھی احتجاج کرتا، کوسٹ گارڈ ءِ دیما اور ادا زیرو پوائنٹ ءَ ما اے گپ کسا گوش نہ داشتا۔ مارا اے سی صاحب ءَ لوٹتا کہ دوشنبے ءَ شما مسئلہ حل کن، دوشنبے وجہ ءَ چہ ما کس گپ ءَ گوش دارگا نہیں۔ گوادر ءَ چہ 50,000، 60,000 لیٹر لوڈ بھی ڈائریکٹ بھتہ خوری ذریعہ چہ حب چوکی ءَ پجگا ہیں۔ مئے دو گنڈیں گاڑی 400، 500 اوشتاتگاں، مئے غریب وتی نان چنڈے نانا ہم وت یک کن۔ او پسنی زیرو پوائنٹ ءَ ادا گونڈیں گاڑی کئیت بھی کسٹمر ءَ 2000 روپیہ ءَ را طلب کن، 2000 نہ دے تو بس تر نہیں لے۔ اور مئے مقصد ہمیش کہ مئے آواز گوشدار بہ بی، مئے گونڈیں گاڑی والا بزگاں۔ او مارا نہ ٹوکنے تربت وجہ نہ ٹوکنے مارا ہستیں۔ نہ مارا گوادر ءَ اکاؤنٹانی مارا سسٹمے ہستیں، مئے ٹیلنٹ ءَ چہ بگر تاکہ وزی چڑھائی ءَ برو، اے گاڑی والا گونڈے